بس مافیا ءِ بابت ءَ ناودا چی گوشی؟ ناودا مرچاں سرا وش نہ ایں۔ زانئے زی چی گوشی؟ گوشی عید ءَ پد دلا گوشت برو شالا چکرے بجاں۔ منا ادا داں کارواٹ زیرو پوائنٹ ءَ یکے برت گوں۔ دیما ما زمبادی ءَ سوار بوتیں۔ اولی بزگی تلار چیک پوسٹ ءَ۔ اے بزگی ءَ مارا انچو چم کٹ و چم جال کت، انچو عادت دات کہ دیما ما ہالیگیں چیک پوسٹے دیست، ڈرائیور ءَ دست کیسگا برت و ما وتی پجار کارڈ پیسرا ساجو کتاں۔ او اے وظیفہ یات کو کہ گوادر سے آ رہا ہوں شال، شال انا، کوئٹہ جا رہا ہوں۔ بلے زانئے عجیبیں گپ چی بوت؟ من گو چی؟ سوراب ءَ زمباد ءَ داشت، گوشی ما ادا وتی تیلاں بہا کناں۔ تیل بہا بنت، گڑا منا ڈبل روڈ ءَ سامانے زورگی انت، شال ءَ رواں۔ اگاں ودار کت کنئے بکنئے، نہ کنئے مستر وتئے۔ ناودا گوشی، من کمو گوں زمباد والا اڑتاں گوں کہ شما ڈیزل کشگا ات، گڑا مردم راہ ءِ نیما چیا سوار کنئے؟ ڈرائیور شروع بوت بلوچیت ءَ تران کنگا۔ من گو ناودا، تو ہوں بے سدی ئے۔ زمباد ءِ وا کار ڈیزل کشگے۔ یکے وا مرد ءَ ترا داں سوراب ءَ برتگ گوں، زر ہم نہ گپتگ، او تو پدا مرد ءَ ملامت کنگا ئے۔ ناودا گوشیت، او، رندا منا احساس بوت، بلے چون کنئے ما اصلا عادت کتا۔ مئے نیما کوچ ہم ڈیزل کشگا آں، بلے مردم ہم برنت گوں۔ چیک پوسٹ ءَ ہم ہمے وڑا ڈرائیور، کلینر، کوچ ءِ بچک ذلیل، بزگ و بے عزت آں۔ ما مساپر ہم ذلیل و بزگ۔ پدا ناودا کمو ہاموش بوت۔ دست ءِ شہادت والا لنکک پیشانی ءِ راستیں کشا ٹکتے و چنڈتے۔ گوشی، او، یک پرکے است، بلے زمباد والا ناگے ہوٹل ءَ ورگ وارت، وتی زر داتاں۔ پمشکہ ورگ گران اتاں، بلے چہ اورماڑے ہوٹل ءِ نسبت ءَ نان بزاں جایگ بوتاں۔ ادا دل ءِ مریض اگاں اورماڑے ہوٹلاں ورگاں بوارت، آئی ءِ دل ءِ ہمراہی ءَ میدہ و لاپ ہم گرنت۔ پدا شروع بوت ناودا ءِ فلسفہ۔ کوچ مالکاں گوشاں، ما وتی کروڑانی زر بند کتگاں، عوام ءِ سہولت ءِ واستہ کوچ کتگاں، بلے ایوکا عوام ءَ بہ بریں، مارا پورا نہ کن۔ پمیشکا حل ہمیش انت کہ کروڑانی کوچ ءِ تہا عوام و ڈیزل دوئیں بریں، بلے کوچاں بہا نہ کنیں و زمباد نہ کنیں، چیا کہ زمباد ڈیزل ءِ واستہ آں، مئے کوچ عوام ءِ۔ کوچ مافیا ءِ کرا کار کنوکیں کلینر، ڈرائیور و بچک ءِ زند، زمباد ءِ ڈرائیور، کلینر و بچک ءِ بزگی یک آں۔ ہر دوئیں چیک پوسٹانی سرا بے عزت، ڈیزل ءِ بو، ہپتادی، پائپ و جنریٹرانی گرینگ ءَ عذاب آں۔ زمباد والا ہم راہ ءَ یک یک دو دو مردم مپت ءَ سوراب ءَ برنت گوں۔ بلے آ زمباد والا عوامی خدمت ءِ احسان ءَ نہ کناں، ناں کہ شگان و زنگ جناں۔ من گو ناودا، تئی تقریر ہلاس بوت، گڑا ترا گپے بگوشاں۔ اگاں گوادر داں کراچی باڑہ ءَ گیش بکنئے، انی 1000 کلدار ءِ جاگہ 5000 بکنئے، پدا شما گلہ کنئے۔ ناودا گوشی، 5000 اناں، 10,000 بکنئے، بلے بیا گڑا حساب ءَ کش۔ ہمینچو کلومیٹر بس ءِ کرایہ کراچی داں پنجاب و سندھ ءَ انت، ہمینچو بکنئے، بلے اے بس ہوں ہما ریٹ ءَ ڈیزل مان بکن کہ سندھ و پنجاب ءَ ڈیزل ءِ ریٹ انت۔ گٹکا، چارٹس، گد و پوچ، سپائی و دارگ ءِ اسٹیشن ءَ ہم ہما وڑیں بکن کہ کراچی داں لاہور یا اسلام آباد ءِ بسانی اسٹیشن ءَ۔ ناودا تو سرپد نہ ئے، اے بسانی پشت ءَ چنچو بزگیں بلوچ لاپ گرگ و ورگا آں۔ ناودا پدا پہ زہر گوشت، او آ، گڑا اے زمباد والا دزی کنگا یا ادا پنجابی و بنگالی لاپ گرگا؟ اے یک روچے ہمے احسان ءَ نہ کناں۔ اے بلوچے کہ تو گپا ئے کہ بسانی پشت ءَ لاپ گرگا انت، ایشی لاپ اتکگ دوتل انت، چم چہ زردی ءَ در اتکگاں، شاگور کلا کپتگاں، انچو بے وابی، بے عزتی، پائپ و جنریٹر و ڈیزل ءِ ورگا میدہ، گردہ، جگر اشانی شتگاں۔ پدا ہمے کایاں شما مئے روزگار و لاپ ءِ دژمن ئے۔ آ کہ لاپ گرگایاں، آیانی لاپ ءِ چکا دگہ لاپے رستگ۔ آ اے بساں سپر نہ کناں۔ ناودا، تو مارا اے بس والایانی دستا ہبر وارین ئے و چہ بلوچیت ءَ ہم نی کشائین ئے۔ ناودا کندگا انت۔ گوشی، اے ہبر دئیوک منی و تئی وڑیں کشی کریاں۔ ہمشانی واسطہ گوشگ بوتگ، شاہ سے زیادہ شاہ کے وفادار۔ اشانی مانا پوڑی والا نشائیانی مانا یک، ہما کہ گلیانی توکا 20 20 کلدار والا۔ منشیات نگرانی آں، اے نہ سیر بنت، نہ ماڑی و بلڈنگ بنداں، بلے تو ہردیں کہ منشیات ءِ خلاف ءَ گپ کن، آ کہ منشیات مافیا انت، آیاں سدے پر نیست۔ او اے کایاں کہ شما بلوچانی روزگار ءِ دشمن ئے، گڑا نوکری بدیئے، وت مردم نشہ بہا نہ کناں۔ ناودا ہمے گپ کتاں و وتی چادر چنڈت و شت۔